الحمد لله الحمد لله حمدا كثيرا كما أمر. والصلاة والسلام على سيد البشر. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. وقال رسول الله صلى الله عليه وسلم: أكرموا يوم الفطر واحذروا من المعاصي والضرر. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف بوانے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اے مسلمان، اگر تجھ کو ہے محبت رسول کی، شیوا بنا اپنا اطاعت رسول کی۔ وہ سر کٹے نہ جسم ہو سودا رسول کا، وہ دل مٹے نہ جسم ہو عزت رسول کی۔ محمد کی غلامی دین حق کی شرط اول ہے۔ اگر ہو اس میں کچھ خامی تو سب کچھ نامکمل ہے۔ منی محترمیں، قابل صد احترامیں نوجوان و کماشیں دوست واجہاں، مروچیگیں بابرکتیں روچ دوشنبے ءِ روچیں، یکم شوال 1446 ہجری، 31 مارچ 2025 عیسوی۔ ما اور شما عید الفطر ءِ نماز ءِ وانگ ءِ واسطہ یکجاہ و جمع بوگا ہنے۔ دعا بکنے اللہ رب العالمین میگ و شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائنی۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین ءَ ہر دور و ہر زمانہ ءَ انسانانی واسطہ، مذہبانی واسطہ، قومے واسطہ یک خوشی ءِ روچے مقرر فرمائینتا۔ جناب حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ دعا ءِ تذکرہ رب العالمین ءَ قرآن کریم ءَ فرمائیں کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ عرض کو، الہ العالمین، انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا لأولنا وآخرنا۔ اے الہ العالمین، آسمان ءَ چہ یک دسترخوانے نازل بفرمائیں، مے پشتپدانی واسطہ، مے واسطہ، درسینانی واسطہ اے خوشی ءِ و عید ءِ ذریعہ بہ بیتیں۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ واسطہ اللہ پاک ءَ ہما عید کہ مقرر فرمائینتا، ہما روچا کہ رب العالمین ءَ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ مردماناں فرعون ءِ دستا چہ نجات دا، اے روچ آہانی واسطہ عید ءِ روچا۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ گوشی کہ سرکار دو عالم امام الانبیاء محبوب کبریا صلی اللہ علیہ وسلم وہدے کہ مدینہ آت، واجہ دیست کہ مردم یک روچیا لیب کنگا ہاں، خوشی منائینگا ہاں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جست کو کہ اے چونیں روچے؟ تو آودے مردماں جواب دا کہ ما زمانہ جاہلیت ءَ اے روچ منائینتا، خوشی منائینتا، لیب کتا۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں کہ مرچیا چہ بعد مسلمانانی واسطہ اللہ رب العالمین ءَ دو عید مقرر فرمائینتا، یک عید یارا عید الفطر گوشاں اور یک یارا عید الاضحیٰ گوشاں۔ عید ءِ دو معنی، عید ءِ یک معنی کہ لوٹ نہ، یعنی یک چیزے بار بار بیتیں، چونکہ عید ہر سال ءَ وتی مقرریں روچا کیت و سر بی، ہمے واسطہ اشیا را گوشاں عید۔ اور عید ءِ دومی معنی خوشی، یعنی اے روچ ءِ توکا مسلمان خوشی منائیناں، اللہ ءِ رضا ءِ خاطرا دو رکعت نماز واناں، پرچا کہ مسلمان صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی تاریخ ءِ مطالعہ بکناں، جب بھی اللہ رب العالمین آں خوشی کہ دا گڑا آہاں خوشی ءِ اظہار گوں لیب و گوازی ءِ گوما نہ کو، آں خوشی ءِ اظہار گوں ناچ و گانہ ءِ گوما نہ کو، آں خوشی ءِ اظہار محفل ءِ سجائینگ ءِ گوما نہ کو، آں خوشی ءِ اظہار تیر و پٹاسکانی گوما نہ کو، بلکہ آں خوشی ءِ اظہار اللہ ءِ اور محبوب صلی اللہ علیہ وسلم ءِ رضا ءِ خاطرا عبادت کو و اللہ را پیش داشت کہ مئے خوشی ہمیش ایں۔ فتح مکہ ءِ موقع وہدے کہ مکہ فتح بو 8 ہجریا، کافراں، لاستیں کافر و ہمے واسطہ مسلمان بو کہ آ دی کہ ما وہدے کہ خوشی منائیناں، مارا کہ خوشی رسی، ما شراب محفلاں سجائیناں، گانے محفل سجائیناں، پٹاسکا جناں، کوکار کناں، واویلا کناں، لیکن اے مسلمان اشانا بچارے، صحابہ کراما بچارے، اشانی کردارا بچارے کہ آنی خوشی بھی خدائے خاطرا ایں اور آنی غم بھی اللہ خاطرا ایں۔ آ گندگا اتاں کہ صحابہ کرام بیت اللہ دیما اوشتاتگاں، نماز وانگا ہاں، اللہ کرا دعا کنگا، یا اللہ تئی لاکھ لاکھ شکریں۔ ہمے واسطہ اے روچارا منی عزیزاں عید گوشاں کہ عید معنی خوشی۔ باقی اے عید کہ عید الفطر ایں، فطر دو معنی ہاں۔ فطر یکے معنی کھولنا اور یکے معنی کھلنا، یعنی وت پچ بوگ یا کہ آئی ءَ را پچ کنگ۔ جیسا کہ رمضان ءَ من روچگ داراں، بیگہ کہ ٹیم بی ما وہدے کہ افطاری کناں، افطار معنی کھولنا، یعنی ما وتی روچگارا پچ کنگا ہاں، بندیں روچگارا پچ کنگا ہاں، ورگ ورگا ہاں۔ اور فطر معنی کھلنا، یعنی عید الفطر کہ کہتے ہیں، یکے چائے دپا مبوجی، اللہ نیمگا چی آئی روچگ ختم باں اور آئی روچگی پچ بیتیں۔ ایشی ءَ را گوشاں عید الفطر، چونکہ اے روچ توکا اللہ ءِ مہمان نوازیانی روچیں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، حدیث واجہ فرمائیت کہ عید روچ اللہ ءِ مہمان نوازی روچیں، اللہ ءِ مہربانیانی روچیں، اللہ ءِ کرم نوازی روچیں کہ اے روچے توکا رب العالمین وتی بندہانی سرا مہربانی فرمائینیت۔ نوں مسلمان انچو کہ رمضان ءَ اللہ اور آئی رسول محبت ءَ روچگ دارگائیں، نماز وانگائیں، قرآن وانگائیں، صدقہ دیگائیں، خیرات کنگائیں، ذکر و اذکار کنگائیں، گڑا رمضان ءَ بعد بھی اے نئیں کہ مئے مسجد غیر آباد بباں۔ قرآن وان کم بباں، ذکر و اذکار کنوک کم بباں، صدقہ و خیرات کنوک کم بباں۔ الا منی عزیزاں، یک مسلمانے ءَ را جست بکن کہ رمضان ءَ روچگ کئی واسطہ داشتا؟ شی اللہ ءِ رضا ءِ خاطرا۔ صدقہ و خیرات کئی واسطہ کتا؟ اللہ ءِ رضا ءِ خاطرا۔ قرآن کئی واسطہ ونتا؟ اللہ ءِ رضا ءِ خاطرا۔ گڑا بھائی، ہمے اللہ کہ رمضان ءَ من تو آئی ءِ رضا ءِ خاطرا سب کچھ کنگا ہاں، گڑا آ اللہ تھنا رمضان ءِ خدا نہیں، رمضان ءِ اللہ نہیں، بلکہ ہر وہدا آ اللہ موجود ہیں۔ لا موجود الا اللہ، کہ ہر چیز موجود بی یا کہ نبی، بلے اللہ ءِ ذات ءِ سرا فنا نیستیں، ہر وہدا موجود ہیں۔ گڑا مئے نماز بھی ہر وہدا بباں، مئے قرآن ءِ تلاوت بھی ہر وہدا بباں، مئے ذکر و اذکار بھی ہر وہدا ببنت۔ ایشی ءَ را گوشاں اللہ اور آئی ءِ رسول ءِ محبت۔ یک ٹیم بھی مہ بی، بلکہ محبت ہر وہدا بی، محبت کدی بھی ختم نہ بیتیں، کدی بھی ختم نہ بی۔ انچو کہ انسان جب تک زندگی آئی محبت ہا، آ شہادتا چی بعد بھی آئی محبت ہا، آئی وفاتیا چی بعد بھی آئی محبت موجود ہیں، محبت ختم نہ بیتیں۔ ہمے محبتیں کہ قیامت روچا یک نمازی کہ اللہ آئی سرا مہربانی فرمائنی، پرچا آ محبت کنیکشن ختم نہیں۔ یک روچگ دارے کہ اللہ آئی را جنت دروازگی عطا فرمانی باب الریان ناما، پرچا محبت کنیکشن ختم نہیں۔ ہمے وڑا یک صدقہ و خیرات والے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائن، قیامت ہر شخص کہتے آئی سرا آئی اعمال سائق کنا، وہدے کہ صدقہ و خیرات والا کہتے ہر شخص گندی کہ صدقہ و خیرات آئی سرا سائق کتا۔ پرچا؟ پرچا کہ محبت کنیکشن ختم نہیں۔ ہمے محبت دنیا توکا تو اللہ واسطہ پیش دار، گڑا اللہ وتی محبت قیامت ترا پیش داریتے۔ ما صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی تاریخ مطالعہ بکناں کہ آہاں اللہ را اور رسول صلی اللہ علیہ وسلم را وتی محبت چون پیش دار۔ مارا اللہ صرف گوشگ ءَ چہ جہاد ءِ حکم نیاتکا انو۔ مارا گوشگ نہ بوتا کہ انو برو جہاد بکنے، انو چہ نماز بوان، روچگ بدار، زکات بدے۔ ہاں، مئے واسطہ ما نہ روگاں جہاد ءَ، کس نہ روگاں جہاد ءَ۔ بلے آ صحابہ کرام اتاں، نماز ہر کس وانت کن، آسانی ءَ گوں ما وانت کن، زکات دات کن، صدقہ و خیرات دات کن، ذکر و اذکار کت کن، لیکن جہاد ہر کس پہ دیم کت نہ کن۔ جہاد ہر کسی کار نہیں۔ اعلاء کلمت اللہ واسطہ، اللہ کلمہ سربلندی واسطہ، اے ہر کسی کار نہیں۔ صحابہ کرامانی تاریخ مطالعہ بکناں، سبحان اللہ، آ ہما انسان اتاں کہ آ جہاد میدان بھی آ نماز یلہ نہ دا۔ اور ما بسترے سرا وپتگاں، نرمیں بسترے تہا ہاں، اور شریں کمرے تہا ہاں، اے سی توکا ہاں، ہچ مارا تکلیف نہیں، پدا بھی ما نماز ءَ یلہ دیگا ہاں۔ پدا بھی تبلیغی ساتھی رو نماز بشی تو برو ما کائیں، پدا نیتے۔ ہاں؟ اے ما وتی طریقہ، ہما طریقہ بکناں، ہما طریقہ سرا عمل بکناں، ہما طریقہ کہ رب العالمین نبی صلی اللہ علیہ وسلم را حکم فرمائیں تا۔ ہما طریقہ کہ صحابہ کرام مارا پیش داشتا، ہمیں واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین۔ منی سنتانی سرا، منی طریقانی سرا عمل بکنے اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی طریقہ سرا عمل بکنے، شما کامیاب بے۔ عضوا علیہا بالنواجذ۔ واجہ فرمائیں، اشاں وتی کشے دنتانانی گما بدارے تاکہ یلم مبنتیں۔ صحابہ کرامانی تاریخ گپا اتوں کہ آہاں اللہ محبت اور رسول محبت چون پیش داشت۔ ما آنی تاریخ ءَ بچاراں گڑا ما زاناں کہ اللہ اور آئی رسول محبت چی۔ منی محترمیں دوستاں، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم یک صحابی جناب حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ کافرانی کرائیں، کافر آئی سرا ظلم و ستم کنگا، آئی را جنگا، گرمیں ریکانی سرا واپینگا، گرمیں سنگانی سرا واپینگا۔ ہمیں وڑا ضرورت بوتا۔ آ صحابیارا کافراں اشکرانی سرا بھی واپینتا۔ گپ چی بوتا؟ اللہ رسول کلمہ را یلہ بدے۔ دگہ ہچ نہ بوتا۔ ما مرچی ون نماز یلہ دیا نا، آنا جتگی کہ اللہ نبی را یلہ بدے، اللہ نبی کلمہ را یلہ بدے۔ یک کافریا حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ را گو، آیا تو اے گپارا پسند کنے کہ تئی جاگہ اے تکلیف توکا جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ببوتیں اور تو آزاد ببوتینے، ہچ وڑیں تکلیف ترارا مبوتیں؟ جناب حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ گوشگا لگے، واللہ ما احب ان اکون آمنا من اہلی و ولدی۔ من اے گپارا کدی بھی پسند نہ کناں کہ من وتی لوگ والانی توکا بننداں، عیش و عشرت توکا بباں، ورگ و نوشگ توکا بباں، خواہشاتانی پورا کنگ توکا بباں۔ اور اے جاگہ محمد عربی صلی اللہ علیہ وسلم آرا منی جاگہ یک کنٹگی بلگی، پدا بھی ما آیارا برداشت نہ کناں۔ شما منا جنگا ئے، من اے گپارا بھی برداشت نہ کئیں کہ ما لوگا عیش و عشرت توکا ببیں اور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا یک کنٹگی بلگی۔ مرچی ما وتی گریبان تہا بقول اردو والانیا جھانک کر دیکھیں، شریا بچاراں، غور و فکر بکناں، آیا مئے دلانی توکا واجہ یا محبت ہستیں؟ ہاں، محبت ہمائی را گوشاں، محبت صرف ذات گوما نبی۔ یکیا را گوشاں ذات رسول اور یکیا را گوشاں بات رسول۔ ذات رسول نبی گوما محبت و لاستے کافرانہ بھی بوتا، لاستے مشرکانہ بھی بوتا، لیکن آ اختلاف بات رسول یعنی واجہ گپے گوما بوتا، واجہ کلمہ گوما بوتا، آ واجہ کلمہ سرا اعتراض کتا، آ نماز سرا اعتراض کتا، آ زکات سرا اعتراض کتا۔ ای حکم عام ہر مسلمان کنگا انتیں، لیکن قربان بباں صحابہ کرامانی، آ گو کہ واجہ یک کنٹگی بلگی، ما کنٹگے لگگا بھی واجہ برداشت نہ کناں۔ کافراں وہدی کہ مزید حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ را جت، دوبارہ جستی کو، ما تقول فی محمد؟ اے خبیب، تو محمد عربی صلی اللہ علیہ وسلم بارا چی گوشے؟ جناب خبیب گوشگا لگے، ھذا عبد اللہ و رسولہ، اے ہما ذاتیں اللہ ءِ بندیں، اللہ ءِ رسولیں، جانا بالہدی و دین الحق۔ جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم اللہ ءِ نیمگا چہ ہدایت زرتا اتکا، لیخرجنا من الظلمات الی النور، تاکہ ہمے محمد عربی صلی اللہ علیہ وسلم مارا تاریکیاں چی بکشی، روشنائی نیمگا ببا، مارا جہالتا چی بکشی، صداقت نیمگا ببا۔ اے واجہ ہمے واسطہ اتکا کہ مردم گندگیاں چی در بیاں، صفائی نیمگا برواں۔ مرچی مارا کہ عزت رسگائیں، جناب محمد رسول اللہ برکتا چی رسگائیں۔ آ عزت کہ اللہ ءِ نبی ءَ صحابانا داتا، آ عزت کہ مسلمانانا دینا داتا، آ عزت ہچ دورا کسا نہ داتا۔ پرچا کہ اللہ پاکا دین ءِ توکا منی عزیزاں عزت مان کتا۔ اللہ رب العالمین ءَ قرآن ءِ عمل ءِ تہا عزت مان کتا۔ اللہ رب العالمین ءَ ہر دور و ہر زمانہ ءَ دین ءِ احکاماتانی سرا عمل کنگ ءِ تہا اللہ رب العالمین ءَ عزت مان کتا۔ کجام صحابی ءِ گپا بجناں؟ حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ گوشی کہ غزوہ بدر ءِ میدان ءَ وہدے کہ جنگ گرم بوتا، ما ہر وہدا ہمے مطالبہ کتا کہ مئے کشا انچیں مردم بباں کہ مارا ساتھ دیوک بباں، جنگجوئیں مردم بباں، نوجوانیں مردم بباں، طاقتور بباں، مئے کشا بوشتاں تاکہ مارا کس شکست دات مکاں۔ بلے حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ گوشی کہ ما غزوہ بدر ءِ روچا وتی راستیں نیمگا چک جا، چارے کہ یک کسانیں گونڈوے اوشتاتا۔ ہاں، سک کسان نیا، بلے آ مئے لحاظا یعنی آ کسان ءَ، یعنی آئی جنگ ءِ ٹیم نیا۔ چپیں نیمگا چاری، دگہ یک گونڈوے اوشتاتا۔ ما حیران بوتوں کہ اے عبدالرحمن، مرچی تئی پہلو، مرچی تئی کش سک کمزوریں کہ تو دو گونڈوئے درمیان ءَ اوشتاتگے۔ تو بایدیں مرچی طاقتوریں مردمانی درمیان ءَ بوشتاتینے تاکہ مقابلہ ءِ تہا کس ءَ ترا شکست دات مہ کتیں۔ گوشتی کہ ما ہمے گپ ءَ ذہن ءِ تہا سوچگا اتوں کہ اچانک ہمے دوئیں گونڈوانی توکا یکے نام ءَ معاذ اور یکے نام ءَ معوذ، تاریخ ءِ کتابانی توکا لکھتا، دوئیں برات اتاں، معاذ بن عفراء اور معوذ بن عفراء رضی اللہ تعالی عنہما۔ گوشتی کہ اچانک یک گونڈوے ہمیشانی توکا گو کہ ناکو، چاچا جان، اے ابو جہل کجام ایں؟ حضرت عبدالرحمن بن عوف گوشی کہ ما حیران بوتوں، اے گونڈو ابو جہل ءَ را چون کناں؟ ابو جہل وا بلائیں طاقتوریں مردمے، مالداریں مردمے، ہر لحاظ ءَ مزنیں، اے شما ابو جہل ءَ را چی کنے؟ گڑا آ دوئیں گوشگا لگتاں، قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو۔ قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے محبوب باری کو۔ گوشتی، ما ہمے اشکتا کہ ابو جہل واجہ را بدیں گپ گوشی، آئی ہمینچو طاقت، آئی را ہمینچو جرأت کہ محمد رسول اللہ ناما بگی اور ما زندگ بباں۔ بچار آنی تڑپا، آنی جذبہ۔ من محترمیں دوستاں، مرچی یکے ما ناراض مبے، یکے ما یک گونڈوے مدرسہ توکا وانگا کہ ما بار بار اے گپا جائیں، اے مثال عزیزاں، یک گونڈوے مدرسہ توکا وانگا کہ ہمے استاد گونڈوارا یک شہماتے جا ہمائی تربیت واسطہ، گونڈوارا یک لٹے جا ہمائی تربیت واسطہ۔ سبحان اللہ، حضرت لقمان حکیم رحمت اللہ علیہ فرمائنی کہ گونڈوئے واسطہ جنگ ہمے وڑیں جیسا کہ بیمار آرا سوچنے جنگیں۔ سوچنے ورگ وشیں، جسمے ٹونک کنگ وشیں، بلے ہمے گونڈوئے چاہے بگریتیں، لگتکی بجاں، پدا بھی آئیے مات، آئیے پت براں ڈاکٹرے گا گوشی سوچنے بجنیں۔ سوچنے بجنیں تاکہ آ وش بہ بی، پرچا کہ آ گپے گونڈو نہ زاناں، گونڈو نہ زان کہ منا سوچ، آ صرف ہمے زان کہ منا تکلیف دیگ بوگائیں، بلے مات و پت زاناں کہ اشیارا کہ سوچن لگگائیں، اے رندا اللہ حکما چی وش بیتیں۔ ہمے وڑا لقمان حکیم گوشی، گونڈوئے تربیت واسطہ، آئی دین تعلیم واسطہ، آئی را جنگ ہمے وڑیں جیسا کہ یک بیمار یارا سوچنے جنگ۔ ہاں؟ بچار صحابہ کراماں، گونڈواں، اے تاریخی سبق منی عزیزاں، اے قصہ و کہانی نیاں، اے سبقاں قیامت تک امت مسلمہ واسطہ، اے سبقاں کہ ہمیشہ بچارے سبق بگرے۔ کدی کدی یک مات یا دیستا نا، آ مات گوشی، فلانی چکاں بچار، چو شر شر شمارا خدا برتا، شمارا اللہ گرک کتا، شما چیا چوش مئے دپ پچ کتا؟ پلانی چکا بچار، یک روچے آئی مات دپ پچ نہیں۔ پرچا؟ آئی سرا پرچا فخر کنگا ایں؟ پرچا کہ آ گونڈو شر ایں۔ ہاں؟ ہمے وڑا آ کہ آئی مثال دیگا ایں، شی منی چکاں شما ہمائی وڑا بہ بے۔ گڑا او مسلماناں، تاریخ صحابہ ہمے گپا ثابت کناں کہ مسلماناں شما مے وڑا بہ بے۔ اے صحابہ کرامانی تاریخ ایں۔ حضرت معاذ اور معوذ، وہدے کہ عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ را اے گپا گوشاں کہ ما زندگ بباں اور محمد الرسول اللہ را برا بلا گوشگ ببی، آئی را بدیں کلمات گوشگ ببی، ما کدی بھی گپا را برداشت کت نہ کناں۔ عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ گوشگا لگے، گونڈواں آ و ٹھیک ایں، بلے ابو جہل تنہا و نہیں۔ آئی حفاظت واسطہ کش و کرا چنچو مردم گونا، آئی حفاظت کنگا ہاں، شما آئی را چون جت کنے؟ گڑا بچار، آ دوئیں گونڈواں آنی جذبہانا بچار، آنی عشق رسولا بچار، محبت خدا را بچار۔ آ دوئیں گونڈو گوشگا لگتا۔ فرمائنتی، حفاظت کر رہا ہے گرچہ اس کی فوج کا دستہ، حفاظت کر رہا ہے گرچہ اس کی فوج کا دستہ، کہ دستہ کب تلک روکے گا عزرائیل کا رستہ۔ اے چاچا جان، بلی چاہے آئی فوج حفاظت کنگائیں، کم نہ، لکھانی تعدادا چاہے آئی حفاظت بکناں، پدا بھی ما عزم و ارادہ زرتا اتکگا، ما واپس نہ باں۔ اور عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ گوشگا لگے، ذہن توکا گوشی من سوچگا لگے تو چونیں گونڈواں، مانی جبین مطالعہ کنگاؤں، مانی دل مطالعہ کنگاؤں، چارگاؤں کہ اے جذبہ اے گونڈوانا کیا داتا۔ ہاں، گوشی من مجبور بوتوں اے گپے سوچگا کہ اے جذبہ، اے ولولہ، اے تڑپ، اے کڑن اللہ پاک چون و کئی دل توکا مان کتا۔ من محترمیں دوستاں، دین ہر ٹیم با اے نچاری کہ گونڈو یا کہ مزنی، اے گپا یاد بکن۔ دین نچاری کہ مالدار یا کہ غریبی، اللہ ہمائی را زوری کہ آئی دل توکا اللہ محبت بی بی۔ کئی محبت بی بی بھائی؟ زورے گما، کئی محبت بی بی؟ اللہ۔ عبدالرحمن بن عوف وتی دل توکا سوچگا، اے گونڈو مرگا نہ ترسا، شہادتا چی نہ ترسا؟ گڑا گونڈو گوشگا لگتا، زیادہ سے زیادہ قتل ہو جائیں گے، پھر کیا ہے؟ زیادہ سے زیادہ قتل ہو جائیں گے، پھر کیا ہے؟ نبی کے دامن رحمت میں سو جائیں گے، پھر کیا ہے؟ اے چاچا جان، بلی ما مرام، اے وڑی ہزار جان ما رب العالمین محبت واسطہ قربان کنام۔ جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم واسطہ اے وڑی ہزاراں جان ما قربان کناں، یکی الا۔ عبدالرحمن بن عوف گوشی، من گندگا تو ہمیں گپاں چی بعد فوراً تچان بوتاں، ابو جہل نیمگا شتاں۔ قربان بباں معاذ اور معوذ۔ عبدالرحمن گوشی، مرچی اے جنگ توکا من نزانت کہ من کجا اوں، پرچا کہ من صرف ہمیں حالاتانی دیدار کنگا اوں۔ پیسرا مڑتگاں، یکے اتکا منی گوما مقابلہ ای کتا، لیکن اے روچے توکا من صرف اے منظرا را چارگا اوں، اے واقعہ را چارگا اوں کہ اے الہ العالمین، مرچی چونیں قدرتے کہ تو پیشی دارگا ئے۔ اے دو گونڈو تچان بوتاں شتاں ابو جہل نیمگا۔ دو براتاں، یک براتے ءَ ارادہ کو، برزیں سواری سرا سواریں، شاید مئے تلوار آئی ءَ را ملگی۔ یک براتے ءَ ابو جہل سواری سرا حملہ کو، وہدے کہ سواری سرا حملہ کنگ بو، ابو جہل جالا کپت۔ دومی براتا وتی تلوار گوما ابو جہل جند سرا حملہ کو۔ پدا ہما برات کہ ابو جہل سرا حملہ کنگائیں، ابو جہل اے وڑ نیا کہ بوشتی کہ بیائے منا بجنے، نا، آ بیا گونڈوانی گوما مقابلہ کنگا لگے۔ یہاں تک ہمے گونڈوانی توکا یکے دستا وہدے کہ زامے لگے، زامے لگگا چے آئی دست دور آگے قریبا بو، صرف یک پوستیا داشتگا۔ کتابانی توکا لکھتا، اے گونڈوا وتی دستارا پادے چیرا کو، دور کو، یک برے و پشتا بستی، لیکن چارتی کہ دست منارا جنگا وار نہ دیگائیں، جہادے کنگا وار نہ دیگائیں، گڑا آئیا وتی دستارا سست و دور دا کہ اے وڑیں دست منارا درکار نہیں کہ جہادے واسطہ منارا بدارتیں۔ اے کیا تاں منی محترمیں دوستاں؟ اے صحابہ کرامانی جذبہ را اور صحابہ کرامانی محبت را بیان کنگا کہ آنی دلانی توکا اللہ اور آئی رسول صلی اللہ علیہ وسلم محبت چون مان بوتا۔ مرچی ما مسلمان وتارا بچاراں، ہاں؟ ما وتی عملانا بچاراں، ما وتی کردارانا بچاراں۔ محترمیں دوستاں، آیا مئے عمل ہمے وڑا کہ اللہ راضی بوگائیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم راضی بوگائیں؟ نا، مرچی ہر کازاں دھوکا وتی جاگہا، دروگ وتی جاگہا، چغل خوری وتی جاگہا، غیبت وتی جاگہا، یعنی کجام بھی گناہ گپا بکاں، آ گناہ مئے کرا شاہی شاہانیں، برزا ترپگائیں، ہر جاگہ گندے دروگیں، ہر جاگہ گندے مکاریں، فریب و دھوکہ بازیں، اور ہر جاگہ مردم گندی کہ چغل خوریں، اے مسلمانا پریشان بکاں، آ مسلمانا پریشان بکاں۔ مرچی مسلمان چیا پریشاناں؟ مئے جند ءِ عملانی وجہ چے۔ پرچا کہ قرآن کریم فرمائیں، ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ او کائنات والا، بزانے دنیا ءِ حالات خراب باں، دریا ءِ حالت بھی خراب باں۔ پرچا؟ اے شمئے جند ءِ عمل و کردارانی وجہ چی۔ ہما دانگارا من تو وھدے کہ زمین ءِ تہا کشاں، ہما دانگ ءِ پل برزا کانتیں۔ کٹگ ءِ دانگ کشتا، کٹگ دراگائیں۔ تیجگ ءِ دانگ کشتا، تیجگ دراگائیں۔ اے وڑ نہیں کہ یک مردمیا تیجگ ءِ دانگارا کشتا، او امید ءِ تہا نشتا کہ کٹگ در بے، کدی بھی اے وڑ نہ بیتیں۔ من تو وہدے کہ وتی عملانا شر نہ کناں، کردارانا شر نہ کناں، منی محترمیں دوستاں، گڑا زمین سرکار دو عالم، امام الانبیاء، محبوب کبریا صلی اللہ علیہ وسلم فرمائیں، الدنیا مزرعۃ الآخرہ۔ اے دنیا آخرت ءِ کھیتی ایں، آخرت ءِ کشت و کشاری جاگہ ایں۔ ادا ہما وڑیں تو کشے، ہاں، ہما وڑیں عمل کنے۔ اللہ ءِ نبی فرمائیں، فرشتہ ہر وہدا انسان ءِ سرا مقرر آں۔ لاستیں فرشتہ ہما عصر ءِ ٹیمبا کاں، فجر ءِ نماز ءِ ٹیمبا برزا رواں، اور لاستیں فرشتہ ہما کہ فجر ءِ نماز ءِ ٹیمبا کاں، پدا عصر ءِ ٹیمبا برزا رواں۔ اللہ رب العالمین ءِ کرا ہر مسلمان ءِ گواہی دیاں، ہر مسلمان ءِ گواہی دیاں کہ اے الہ العالمین، ما وہدے کہ اتکگاں، ما فلاں ابن فلانیا اے عملانی توکا دیستا۔ پلانی اے عمل کنگا بوتا، یکے نماز وانگا بوتا، یکے ذکر و اذکار کنگا بوتا، یکے قرآن تلاوت بوتا۔ لیکن اگر یکے گناہ کنگائیں، آئی ہم آودا تذکرہ بی کہ فلانی گناہ کنگا بوتا، فلان گناہ کنگا بوتا۔ منی محترمیں دوستاں، انچو کہ قرآن فرمائیں، اللہ رب العالمین سورۃ الفجر توکا فرمائیں، ان ربک لبالمرصاد، تئی رب چیریں جاگہیا نشتا۔ مثالی بیانی کو قرآن کریمہ، یک مردمے انچو چیریں جاگہیا نندی کہ اچانک من دیمے مردمارا بگندی، آ بھی حیران بی بی، اشیا منارا چونوکائی دی۔ تی رب بالکل ہمے وڑ تئی عملانی نگرانیا کنگائیں، چے عمل کنگائے، نیکیں کنگائے یا کہ برائیں کنگائے، ہر عمل منی عزیزاں نگرانی بوگائیں۔ اور اللہ رب العالمین انچو کہ یک جمعہ یا من گو فرشتہ مقرر کتگاں، مختلفیں فرشتہ ہاں۔ ہما فرشتہ کہ انسان اعمالانی لکھگ سرا مقرراں، رب العالمین فرمائیں، کراما کاتبین، کراما عزت والیں فرشتہ، کاتبین لکھوکیں فرشتہ، یعلمون ما تفعلون، ہر ہما گپے زاناں کہ شما دنیا ءِ توکا کنگائے، ہر گپے، ہر کردارے نیکیں کنگائے، برائیں کنگائے۔ منی محترمیں دوستاں، درسیں اودا نوٹ بوگا ہاں، اعمال نامہ ءِ توکا نوٹ بوگا ہاں۔ ہمے واسطہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، عید ءِ وہدے کہ روچ بی، مسلمان عیدگاہ ءِ نیمگا کاہاں۔ بچار، اے اللہ ءِ مہربانی منی عزیزاں۔ ما چو شروع ءَ گو، اے خوشی ءِ روچیں، عید ءِ معنی خوشی، اے خوشی ءِ روچیں۔ اے روچ ءِ توکا اللہ رب العالمین ءِ مہربانی بنتیں، اللہ ءِ کرم نوازی بنتیں۔ اللہ ءِ پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، وہدے کہ عید ءِ روچ بی، اللہ رب العالمین اعلان کن کہ اے امت محمد صلی اللہ علیہ وسلم، اے روچ ءِ توکا مغفرت ءِ روچیں، مغفرت ءِ روچیں۔ انی لأسترن علیکم عثراتکم، مرچی ہما روچیں کہ من رب العالمین شمے گناہانی سرا پردہ ایر کئیں۔ گناہانی سرا پردہ ایر کئیں۔ منی محترمیں دوستاں، یک انسانے اللہ ءِ کرا وہدے کہ توبہ کن، توبہ کن، توبہ ءِ وجہ چی گناہ ختم بیتیں، یعنی گناہ وتی جاگہ چی ختم بیتیں، اے توبہ ءِ وجہ چی بی۔ لیکن اے اللہ ءِ بلائیں مہربانی، اللہ ءِ بلائیں کرم نوازی کہ رب العالمین فرمائنی، بدلت سیئاتکم حسنات، مرچی من شمے گناہانا نیکیانی گوما تبدیل کتا۔ یعنی گناہ گار نیاں، بلے ہمے گناہ رب العالمین فرمائنی کہ من شمے گناہانا نیکیانی گوما تبدیل کتا۔ چونیں بلائیں کرم نوازی۔ اے منی محترمیں دوستاں، امت محمد صلی اللہ علیہ وسلم ءِ مقام، امت محمد ءِ درجہ۔ ہمے واسطہ قرآن کریم فرمائیں، یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اے دنیا ءِ توکا ہما مردماں کہ آ وتی سرا ظلم و ستم کتا، گناہ کتا، وتی جندارا عیبوار کتا، وتی دلارا عیبوار کتا، اے وڑیں مردم من رب العالمین ءِ دربارا بیائے، توبہ بکنے۔ لا تقنطوا من رحمت اللہ، اللہ ءِ رحمتاں چی مایوس مبے، اللہ ءِ رحمتاں چی ناامید مبے۔ اے کئی مقام ایں، کئی درجہ ایں؟ اے امت محمد ءِ درجہ ایں۔ گوستگیں قومانی ما مطالعہ کناں چاراں، پوریں دنیا را معلوم ایں، ہر مسلمان زان کہ گوستگیں قوماں آنی گوما وہدے کہ غلطی بوتا، غلطی بوتا، آ شپا وپتگاں، صحبا پاد اتکگاں، ہما گناہ آنی دروازگ ءِ سرا نبشتہ بوتا۔ لیکن اے امت محمد ءِ مقام ایں، درجہ ایں، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دعا ءِ برکت ایں کہ من تو گناہ ءِ سرا گناہ کنگا ہاں، لیکن رب العالمین پدا بھی کرم نوازی کنگا ایں، پدا بھی مہربانی کنگا ایں۔ اللہ گوشی، من شمئے گناہانا چیر دیگا ہوں۔ من ستارے ہوں، ستار ءِ معنی چھپانے والا، چیر دیوک، یعنی اللہ رب العالمین گناہانی سرا پردہ ایر کنگا ایں۔ گوستگیں قومانی گدانی سرا پلیتی لگتا، ہما پلیتیں جاگہ شودگ نہ بوتا مئے گو شمئے پیما، بلکہ آ جاگہ برگ بوتا، کاٹگ بوتا۔ لیکن اے امت محمد ءِ مقام و درجہ، منی محترمیں دوستاں، اے واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دعا ءِ برکتیں کہ منی وتی گداناں پچاں بستراناں پلیتی لگی، من تو آئی ءَ را شوداں آ صاف بیتیں۔ ہمے وڑا رب العالمین فرمائیں، لا تقنطوا من رحمت اللہ، اللہ ءِ رحمتاں چے مایوس مبے۔ پرچا؟ دیما اللہ رب العالمین فرمائیں، ان اللہ یغفر الذنوب جمیعا۔ اے وڑ نہیں، تو منی کرا پیداک ئے، من تئی یک روچے تنا گناہانا معاف کناں، دو روچے گناہانا معاف کناں۔ انا۔ فرمائنتی، باز آ، باز آ، ہر آنچے استی باز آ، گر کافر و گبر و بت پرستی باز آ۔ ای درگاہ ما درگاہ نومیدی نیست، صد بار اگر توبہ شکستی باز آ۔ او مسلمان، او گناہگار، منی رب العالمین اعلان کناں، یک روچے نا، 100 روچاں اگر تو اے وڑیں گناہ کتا، پھر بھی بیا من رب العالمین دربارا یک برے منارا بگو، اللہم اغفر لی، الہ العالمین، منی گناہانا معاف بفرمائین۔ واجہ فرمائین، اللہ رب العالمین فرمائنگائیں، او کائنات والا، اگر شمے گناہ ہمینچو زیادہ بباں، زمین و آسمان خلا شمے گناہ چی پر بباں، شما صدق و دل منی کرا توبہ بکنے، منارا وتی کبریائی قسمیں، منارا وتی عزت قسمیں، منارا وتی جلالی قسمیں کہ من شمے تمامی گناہانا معاف فرمائنی۔ اے اللہ رب العالمین ءِ مہربانی ما بیانی کنگا۔ اللہ رب العالمین ءَ امت محمد ءَ را چونیں بلائیں مقامے عطا فرمائینتا۔ پدا اللہ رب العالمین تھنا مسلمان الا، تھنا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام قوم والانا الا، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام قوم والا الا، تمام کائنات تا۔ قرآن کریم پنچمی جز سورہ نساء اعلان کا، من یعمل سوءا او یظلم نفسه ثم یستغفر اللہ یجد اللہ غفورا رحیما۔ کجام بھی مردمے، مسلمان قید نہیں کہ مسلمان بہ بی، مومن قید نہیں کہ مومنی بہ بی، یہودی قید نہیں کہ یہودی بہ بی، عیسائی قید نہیں کہ عیسائی بہ بی۔ تمام کائنات ذرہ ذرہ رب العالمین اعلان کنگائیں کہ او کائنات والا، کجام بھی گناہی کتا، چیریں گناہی بوتا یا کہ ظاہریں گناہی بوتا، کسانیں گناہی بوتا یا کہ مزنیں گناہی بوتا، خلوت توکا بوتا یا کہ جلوت توکا بوتا، بیا منی کرا، ما مات نہ اوں کہ بددعا دئیں۔ بگوش سبحان اللہ۔ ہاں، ما پت نہ اوں تنگ کائیں، پت بددعا دات کاں منی عزیزاں، مات بددعا دات کاں منی عزیزاں۔ رب العالمین فرمائنی، او منی بندہ، تو منی کرا کائے، یجد اللہ۔ عربی توکا یک لفظ وجد یجد، ایشی معنی پانا، ان چیزیا را حاصل کنگ۔ اللہ فرمائنی، یجد اللہ، تم اس حالت میں، وہ بندہ اس حالت میں اپنے خدا کو پالے گا کہ غفور الرحیم، تیرا رب غفور ہے، بخشنے والا ہے، رحیم ہے، مہربانی کرنے والا ہے۔ من لفظی ترجمہ ہمیں واسطہ کنگا ہوں کہ شما بسمجھے۔ اللہ گوشی منی کرا کائے، ما آ مات نہ اوں بددعا دئیں۔ ہاں؟ آ پت نہ اوں تنگ کہ بددعا دنتے۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ رب العالمین ہما ذاتیں کہ رب العالمین یک ماتے انا، 70 ماتاں چی زیادہ مہربان ہیں۔ گڑا ما اے وڑے اللہ رے یلہ بدیاں، اے وڑے اللہ محبتا رے یلہ بدیاں، اے وڑے رسول صلی اللہ علیہ وسلم محبتا رے یلہ بدیاں۔ الا من محترمیں دوستاں، مے گو شمے دلانی توکا کئی محبت مان بی بی بھائی؟ کئی محبت مان بی بی؟ زورے گوما، کئی محبت مان بی بی؟ 2 منٹے واسطہ بوانے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ۔ بھئی کس پش مکپی، آ ڈنے بھی بوانے، مرچی عید خوشی روچیں، خدائے قسمیں، فرشتہ شمے سرا فخر کنگاں، جلال الدین انا۔ خدائے قسمیں، رب العالمین ذات عرش سرا شمے سرا فخر کنگائیں۔ بوانے لا الہ، آواز زور سرا بے، لا الہ۔ او لا الہ الا اللہ، لا الہ، دلا چی؟ او لا، کیا ہے تو نے متاع غرور کا سودا۔ دنیا ءِ گوما تو سودا کتا۔ لیکن علامہ اقبال فرمائنی، فریب و سوز زیاں لا الہ الا اللہ، لا الہ۔ اگرچہ بت جماعت کے آستینوں میں مجھے حکم اذاں لا الہ، لا، لا الہ الا اللہ، لا الہ الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ رب